مار پوي انهن پوليس وارن کي ڪيڏو ماريو اٿن مون مٺل کي. اهي پوليس وارا ڏسڻ ۾ ڏاڍا سادا آهن پر بوا پين مارن ڏاڍو ٿا. آه بس مون کي مون مولائي کي ته تنهنجي پيار جي سزا پئي ملي. آه. مٺل مٺا ٿورو برداشت ڪر پيار ۾ ته اهي سور سهڻا پوندا آهن تون ته پنج گهڙيون پيار جون برداشت نه ڪري سگهين. چلڪڻي تنهنجي لاء ته سر به حاضر آ پر ڇا ڪيان جو ماڻهي صفا هوء ٿي پئي آ سڱ ڏي ئي نٿي روز توکي ڏسيون پنهنجو رت ساڙيون هليو ٿو وڃان. الائي ڪڏهن پنهنجا ميلا ٿيندا، روح رهاڻيون ٿينديون، دهل وڄندا ۽ دوسو نچندا. مان ته چوانء ٿي مڙسي ڪر. رکون ٿا پير تي زور ۽ ڏيارون ٿا اخبارن ۾ فوٽو. ڀائو مٺل تون به ويٺو آن ڇا؟ نه ادا مان نچان ٿو ويٺو. ٻن جي وچ ۾ خبر اٿئي ٽيون ڪير هوندو آ؟ ها اڃا مس مس اسان روح رهاڻ شروع ڪيون پيا، متان تو به اچي ٺڪاء ڪيو. جاڙا خان ڪتي کان بيهجانء، مان به آيو آهيان. ڀلا ڪاوڙ ۾ ٿو ڳالهائين يا انداز اهڙو اٿئي؟ انداز اهڙو آ. ها ته پوء ٺيڪ آ، نه ته اسان ڪنهن جي ڪاوڙ برداشت ٿورئي ڪندا آهيون. پر تون هتي آيو ڇو آ؟ ها ڪهڙو هتي ڀت پيو ورهائجي؟ معني چلڪڻيء سان ملڻ آيو آهيان. نه نه چلڪڻيء ۾ وري تنهنجو ڪهڙو ڪم آ؟ اهو ناهي جيڪو هڪ نوجوان کي ٻئي نوجوان سان ٿي ويندو آ نه. اڙي ري تون پرائي گهر ۾ آيو ڇو آ پهريون اهو ٻڌاء. هڪ نوجوان مرد هڪ خوبصورت نوجوان ڇوڪريء جي گهر ۾ ڇو گهرندو آ؟ معنيٰ ته تنهنجي اها نيت اهي. چلڪڻي! لاهه چمپل ته اڄ گلوء جو گلقند ٿا ڪڍون. مان ته چوان ڇڏ. سور تنهنجا ڪاڏي ويا؟ بيهه ته سهي مان هن کي ڏسان. ڇا؟ پيار ٻيو ڇا؟ توکي خبر آهي ڇا ته پيار ٿي ويندو آهي يا پيار ڪبو آهي؟ ها خبر آهي سهڻي ڇوڪري سان پيار ٿي ويندو آهي ۽ دولتمند ڇوڪري سان پيار ڪبو آهي. ته پوء بي فڪر ٿي وڃ. حوالي نه ڪو خوبصورت آهي نه ڪو دولتمند سمجهئي؟ So sweet baby I love you baby bye. Soap serial مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.